أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لم يكن الذين كفروا من أهل الكتاب والمشركين منفكين حتى تأتيهم البينة. نہیں سن چلن والے جڑے بیمان ہو گئے کتاب والیاں وچوں تے شرک کرن والے جد تک پہنچے نہ انہوں نے کھلی گل. رسول من اللہ یتلو صحفا مطہرہ. جو پیغمبر اللہ والوں پردہ پاک ورکے. فیہا کتب قیمہ. انہاں وچ لکھیاں نے لکھتاں پکیاں. ما تفرق الذین اوتوا الکتاب الا من بعد ما جاءتهم البینہ. فٹ نہیں پائی اونا جنہاں نو ملی سی کتاب پر پچھے او سے آ چکی اونا نو کھلی واضح گل. ما امروا الا لیعبدوا اللہ مخلصین له الدین حنفاء ویقیموا الصلاة ویؤتوا الزکاة وذالک دین القیمہ. نہ حکم ہوئے نے پر اے ہو جو پوجن اللہ نو نکھیڑ کے او دے لئی بندگی ایک طرفے ہو کے تے درست پڑھن نماز تے دین زکات تے اے ہو یہ دین پکیاں دا. ان الذین کفروا من اہل الکتاب والمشرکین فی نار جہنم خالدین فیہا اولائک ہم شر البریہ. جڑے بیمان ہو گئے نے کتاب والے تے شرک کرنے والے ضرور دوزخ دی آگ وچ نے سدا رہن گے اوتھے او ہی نے ودھیرے برے ساری پیدا کیتے ہوں. ان الذین آمنوا وعملوا الصالحات اولائک ہم خیر البریہ. جنہاں منیاں تے کیتیاں بلائیاں ضرور اوہو ہی نے چنگے ساری پیدا کیتے ہوں. جزاؤہم عند ربہم جنات عدن تجری من تحتها الانہار خالدین فیہا ابدا رضی اللہ عنہم ورضوا عنہ ذالک لمن خشی ربہ. ਬਦਲਾ ਉਹਨਾਂ ਦਾ ਉਹਨਾਂ ਦੇ ਰੱਬ ਕੋਲ ਬਹਿਸ਼ਤ ਨੇ ਵਸਣ ਦੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਹੇਠ ਵਗਦੀਆਂ ਨੇ ਨਹਿਰਾਂ ਸਦਾ ਰਹਿਣਗੇ ਉੱਥੇ ਸਾਰੀ ਉਮਰਾਂ. ਅੱਲਾ ਰਾਜ਼ੀ ਹੋਇਆ ਉਹਨਾਂ ਤੋਂ ਤੇ ਉਹ ਰਾਜ਼ੀ ਹੋਏ ਉਸ ਤੋਂ. ਇਹ ਰੁਤਬਾ ਹੀ ਉਹਦਾ ਜਿਹੜਾ ਡਰਿਆ ਆਪਣੇ ਰੱਬ ਤੋਂ.